جتنا بندہ، جے جتنا بندہ کھڑوتی چو۔ ہر لڑکی دی کمنٹ پڑھݨا پوندے۔ ستے پین۔ اللہ دی قسم ہے، میݙے ہاں تے ستے پین، میݙی جان دے ٹوٹے ہن۔ کیونکہ متاں سمجھو یار، کاشف بھرا تہاݙا آئی فون، ایہا ڳالھ تے وݙی ساری میکوں کھل پوندی ہے۔ اُݙ ڳئن وے رات دیاں نندراں، اُݙ ڳئن رات دیاں نندراں۔ ساریاں توں پہلے ڳالھ ہے کہ کل دے ولاگ دے وچ نا میں چھٹی کیتی، ٹھیک ہے نا؟ کل دے ولاگ میں بالکل یوٹیوب دے اندر اپلوڈ نہیں کیتا۔ کل دا ولاگ، کل تے بلکہ ولاگ میں بݨایا ہی نہیں، ٹھیک ہے نا؟ میں اڄ ہی ولاگ بݨیندا پیاں، اڄ تساں میکوں اڄ دا ولاگ ݙیہدے پیو، ٹھیک ہے نا؟ تے عرض ہے تے میں صبح صبح اٹھ تے تہاکوں ایہو کجھ آہدا پیاں کہ بھائی جان، حال تک میری تیاری شیاری کائنی، تہاکوں اے الفاظ آہدا پیاں کہ بھائی جان، صبح صبح اٹھ تے میں ولاگنگ سٹارٹ چا کیتی ہے۔ تے عرض ہے، ہݨ میں اپݨے انٹرو کر گھناں، میں پہلے پہلے جھڳی مارݨ پئے ویندا، ہک تاں ٻئے ٻئے الفاظ آکھݨ پئے ویندا۔ مختصر ڳالھ کرݨے ولاگنگ دے وچ، ٻیا ضائع ڳالھ نہیں کرݨی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا کاشف، تمہارے یوٹیوب چینل پر دیہاتی غریب۔ جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں سبسکرائب تو ولا شروع کرتے پچھے جی ویڈیو۔ ویسے نویں کریئیٹر میکوں ݙیہدے پئے، نویں کریئیٹر کوں میں ایہو کجھ آہدا کہ بھائی جان، میں چھٹی کیتم ولاگنگ دا، تساں چھٹی نہیں کرݨی ولاگنگ دا، بالکل چھٹی نہیں کرݨی۔ کھڑو تہاکوں میں اچھے طریقے نال سمجھا گھناں جو ڳالھ دا، ڳالھ مشورہ ہے۔ ساݙا سرائیکی دا ہک اکھاݨ ہے، ساݙا سرائیکی دا ہک اکھاݨ ہے، جے آہدن مطلب ہے، جے جتنا بندہ، جے جتنا بندہ کھڑوتی چو۔ ہک تاں چھٹی بندہ کرے نا، ݙیکھو تہاݙے سامݨے کتنا بھلدا پیا میں، ٹھیک ہے نا؟ جے جتنا بندہ کوئی ایہو جنہاں کوئی دانا ہووے نا، عقل مند ہووے نا، سائنسدان ہووے نا، سیاݨے دا ہک ساݙا سرائیکی دا اکھاݨ ہے، جے جتنا بندہ ہک مقصد سائنسدان ہووے نا، ڳالھیں نال ہی صلاح کرے۔ میں تہاکوں ایہو کجھ آکھݨ چاہنداں کہ بھائی جان، چھٹی ولاگنگ جیڑھا بندہ سٹارٹ کرݨا پئے، چھٹی بالکل نہیں کرݨی، چھٹی بالکل نہیں کرݨی۔ میں سیریسلی ڳالھ کرݨا پیا کہ قسم نال تساں ولاگنگ دی چھٹی کریندے پیو، تہاݙی زبان جیڑھا نا ٻئی طرح دی پھر ویسی، تہاݙی زبان ہک بے شیریں تھی ویسی، بے تھتا تھی ویسی۔ ہݨ میں تہاکوں ایہو کجھ آہدا پیا کہ بھائی جان، میں ولاگنگ ڈیلی بݨیندا رہندا، میݙا گزران ہے پیا کہ میں ڈیلی ولاگنگ کریندا رہندا، لیکن اڄ دے، کل دا جیڑھا میں ولاگ چھٹی کیتے، ہݨ والا ولاگ سٹارٹ کیتے میں، بڑا اوکھا، میݙا ہک تاں زبان نہیں ولدا پیا، ہک تاں میکوں والا ویور کمنٹ کیتے رہندن کہ کاشف بھائی تیکوں تھی کیا ڳئے؟ تیݙے کجھ ولاگ صحیح ہن، کجھ ولاگ تیݙے غلط ہن۔ بھائی جان، غلط نہیں، میݙی اپݨی قصور ہے پیا، اس دی میں تہاݙے کول معذرت منگدا، کیونکہ ولاگنگ میں بݨیندا رہندا، ہک مطلب ہک میں ٹاپک رات دا سمدا، صبح صبح اٹھ تے میں ہک ٹاپک یاد کریندا، ولاگنگ دا ہک ٹاپک جیویں ہوندے نا، میں ٹاپک یاد کریندا رہندا۔ لیکن اڄ کل بھرا تے دماغ کھپیج ڳئے، ہک وجہ توں، وجہ نم ݙس سڳدا، اس وجہ توں میری دماغ ہک کھپارا جیویں ہوندے سرائیکی ساݙا دن، دماغ کھپا نہ اوڈھر تھی ونڄ، دماغ کھپا نہ اوڈھر تھی ونڄ۔ لیکن میکوں آ کھلے نال کٹو، میکوں آ تے کوئی ایویں کھلا بوجھا کرو، ٹھیک ہے نا؟ میݙا اپݨا قصور ہے پیا، کیوں میں ولاگنگ دا چھٹی کیتی ہے؟ کیوں ولاگنگ دا میں چھٹی کیتی؟ ہݨ میݙا کیوں زبان والا واپس نہیں ولدا پیا اسی طرح دی؟ مطلب ہے، جس ٹائم میں ولاگنگ دا انٹرو کریندا نا، بندہ ہر ولاگر ہے، جیڑھا وی یوٹیوبر ہے نا، صبح صبح اٹھ تے ولاگنگ دا سٹارٹ اپ کریندے۔ آہدے، "السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟" یعنی فٹافٹ لویندے۔ میں ہک ݙینہوار چھٹی کیتے میں، میرا وچ زبان ایہو جی بݨ ڳئی نا کوئی، بس میرے کول اوہو الفاظ نہیں رہ ڳئے۔ ہک ݙینہوار دی چھٹی اے وجہ ہے پیا، چھٹی اے ہے پیا کہ میں ہاں میں شہر داجل، ٹھیک ہے نا، داجل توں ولا میں پہنچ ڳیا جناب پجات، کوہ سلیمان۔ کھڑو تہاکوں اتھے سین ݙکھیندا۔ ہک تاں جو چوہے دے کھݙے ہن پئے جو ہݨ میکوں ݙرایا سی۔ بند تھی ونڄ، بند تھی ونڄ، بند تھی ونڄ، بند تھی ونڄ، دلے دا ٻچہ، بند تھی ونڄ۔ کھڑو، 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 تہاکوں ہک کھݙا نہیں، اے ݙیکھو، اے ݙیکھو، ڈھیر سارے کھݙے ہن پئے۔ اتھوں کوہ سلیمان یار، پچھلے ولاگ وچ تہاکوں ݙسے میں، کوہ سلیمان اتھوں نظر نہیں آندا پیا۔ میں ہݨ کیا کراں؟ کھڑو، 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 کھڑو۔ ولا وی زوم کر تے ݙکھیندے ہیں۔ کشا ہے کائنا، کشا ہے کائنا، کشا ہے کائنا، بالکل، بالکل۔ تہاݙی نصیب بالکل ہر ڳئی ہے۔ فل طرح دی میری لکار جی، میرا نصیب ہر ڳئے۔ تہاݙی میکوں لڳدی ہے نصیب تہاݙی ہر ڳئے۔ کیونکہ کوہ سلیمان نظر نہیں آندا پیا۔ ویور، باقی چلو جیویں کیویں، تہاکوں ہک ٻیا خبر ݙیواں چا۔ او خبر تساں سݨ تے نا، ہلا، جیویں، جیویں، ششکے، وات ششکے، بھائی جان عرض ہے۔ او خبر ہے، خوشی دی خبر ہے پیا۔ میرے بیک گراؤنڈ سے تہاکوں سرم نظر آندے پئے سن، خوبصورت سرم ہن، ہائے، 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 ہائے۔ اے ݙیکھو، اے پچھلے ولاگ دے وچ میں آکھیا میں کہ بھائی جان، اے سرم جیڑھی نا، اے ہݨ ڈڈی تھیندی پئی، مطلب اے ہݨ بج چیندا پیا اپݨا، ایندی بج جیڑھی نا کمال دی بج ہے پیا۔ اکثر جیڑھے نا پھلاں وی ہن پیا تہاݙے سامݨے، اے ݙیکھو، ہائے۔ پھل میں نی توڑیا، میݙیاں ٻاہیں کڑکن، جے میں تیݙا توڑے وے میکوں سو چوال ہے۔ پھل میں نی توڑے، میݙیاں ٻاہیں ایویں ترٹ پوون وڄ میں تیݙا توڑے۔ پھل، مطلب کوئی ٻیا کجھ سمجھو، پھل دا آکھے میں۔ چلو، سارے ڳالھیں کوں چھوڑ ݙیو، باقی مین ڳالھ پئے کرنے ہیں کہ پچھلے ولاگاں دے وچ جناب میں تہاکوں آکھے میں کہ بھائی جان میں ہک آئی فون گھنݨ والا، اے سرم اپݨے کوں کٹ تے، سرم اپݨے کوں مطلب اے ہک فار سیل کر تے، سرم اپݨے کوں، کھڑو، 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 میں اچھے طریقے نال ݙیکھو، اچھے طریقے نال۔ سرم اپݨے کوں کٹ تے جناب میں ہک آئی فون گھنݨ والا، بھرا تہاݙا آئی فون۔ اونویں تاں ہݨ وی سوہݨا رزلٹ ہے پیا، اے میرا موبائل اچھا ہے پیا، لیکن اے ہے پیا پوکو M3 بیرون ملک دا ہے، لیکن ٻیا ڳالھ آکھ نہیں سڳدا کہ پی ٹی I proof ہے بھاویں نان پی ٹی I, بس میں ایویں چلائی وداں۔ عرض ہے کہ بھائی جان بھرا تہاݙا آئی فون، ایہا ڳالھ تے وݙی ساری میکوں کھل پوندی ہے۔ میݙا ہک تاں دی بھیݨ چودی پتر ایہو نہیں کردی، کھنگ نہیں کردی۔ کوئی ویور میکوں ݙیہدا پیا تے کوئی کھنگ والا سیرپ بھیجو بھائی جان، بھرا تہاݙے کنے مطلب پیسے دا کمی ہے پیا، غربت چھا ڳئی ہے، غربت۔ اچھا ویور، باقی جیویں کیویں، اللہ دی قسم جیویں اے لڑا ستا نہیں پیا، اے لڑا بھاویں اے ایویں جھمکے پین، مطلب اے ایویں لڑے سمجھو ترٹے پین، ایویں سمجھو اے پھل گوݙی نال ترٹے پین، اپݨے داݨے نال ترٹے پین، ستے پین۔ اللہ دی قسم ہے، میݙے ہاں تے ستے پین، میݙی جان دے ٹوٹے ہن۔ کیونکہ متاں سمجھو یار کاشف بھائی، اے فصل تیݙی نہیں بھائی جان، کھڑو کھڑو، اے فصل بالکل ہی میݙی ہے پیا۔ اساں خود، میں خود آپ اتھاں نالی ݙتے، اتھاں ہوندے نالی، او نہیں بلکہ اتھاں چھاٹو دا حساب ہوندے، نالی دا او چنے دا ہوندے، لیکن اتھاں میں خود آپ چھٹ ڳیاں۔ اچھا ویور، تہاکوں ٻیا ڳالھ ݙساں میں، ٹھیک ہے نا؟ سامݨے تساں ایندے کنڈی ہے پیا، سول دی کنڈی، ٹھیک ہے نا؟ ایکوں سارے سرائیکی زبان وچ آہدن بھائی جان سول دی کنڈی۔ اے خود تہاݙے بھرا ایویں تہاݙے اکھیں دے سامݨے، او تے ولاگ میں اپلوڈ نہیں کیتا، ہاں ولاگ اپلوڈ کیتے میں، شاید تسی ݙٹھی نہیں ہوسی، او ولاگ پچھوں پئے تھیا، ایندے اتے میں چڑھ ڳیا۔ کھڑو ویکھ تے کیمرہ صاف کائنی ڳیا، کھڑو۔ کھڑ، ایندے اتے میں چڑھ ڳیا جناب، ایندی چھانٹی خود میں کیتی، میں بھرا تے چھانٹی کیتی، مطلب سمجھو کوئی میں یار پھس ویندن ڳالھ میݙے، اڑ ویندن، اے چھٹی نہیں کرݨی۔ جیویں چھٹی کریندے پئے تہاݙی ڳالھ فات، تہاݙی ڳالھ ایویں اڑ ویسن، مک ویسو تساں، بالکل چھٹی نہیں کرݨی، چھٹی بالکل نہیں کرݨی۔ باقی جیویں کیویں میݙے اے سرم دی میݙے دی لک ݙے ڳن۔ آئے ہائے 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 ہائے، واللہ با قسم جیویں کمرہ نہیں ہوندا، کمرہ پلستر کمرہ، ایویں بھائی جان پلستر تھیا ہوئے۔ آئے ہائے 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 ہائے، پلستر قسم ہے۔ اڄ میرا ولاگنگ دا اتنا دل کردا پیا، میں خوش ہاں پیا، اتنا کیوں خوش ہاں پیا، ولاگنگ کردا پیا، میں کھل کھل تے ولاگنگ کردا پیا۔ ڳالھ ساریں توں پہلے اے ہے کہ بھائی جان سمجھ گھنو کہ ماشاءاللہ اتھاں جس ٹائم آندا میں شہر دا جلی ولاگنگ کردا رہندا، لیکن اتھاں جو میں ولاگنگ کردا نا، کوئی الگ سیٹ دا ہے پیا، کوئی ڈفرنٹ سیٹ دا ہے پیا ولاگ۔ متاں سمجھو کیڑھی یار، کیا ڈفرنٹ ہے بھائی جان؟ اتھاں میݙی ہک تاں منہ صحیح ہے پیا، اتھاں میݙا منہ ایویں ہے جیویں تمبالو ہووے۔ اتھاں میݙا منہ بالکل خاص سوہݨا ہے پیا، میکوں خاص طور تے پتہ ہے پیا جیڑھی لڑکی میکوں ݙیہدی پئی بھائی جان۔ باقی سارے چیزاں تہاکوں ݙکھائمی، سارے چیزاں تہاکوں ݙکھائمی، ہک ہک چیز تہاکوں ݙکھائمی۔ پکڑو۔ کھنگے صرف بھیجے دے۔ عرض ہے کہ بھائی جان، ہݨ میں ٻیٹھا کݨک دے وچ، ٹھیک ہے نا، ماشاءاللہ، کݨک میری جیڑھی نا، ہݨ بہترین ہے پئی، ایکوں پاݨی تھئی پئی ہے۔ تے ایݙی جیڑھا جناب ساری کݨک میری ہے پئی، او ہک ٻنا تہاکوں نظر نہیں آندا پیا سی میرے خیال دے وچ۔ اے ساری کݨک بھرا تہاݙی دی ہے پیا، ساری کݨک میری ہے پیا بھائی جان۔ الحمدللہ، اگر کہیں بندے کوں گھنݨا پوے نا، تے سیزن ویلے، پہلے نا، پہلے میں آپ پیندا وداں، گھندا وداں، کیونکہ ایہو ہے پیا پوہ دا ݙیہاڑا۔ اے پوہ دا ݙیہاڑا نا، پوہ، کلہڑ کوہ، ہک پیہ، ݙوجھی جو، ساݙا سرائیکی دا اکھاݨ ہے۔ مر وے تیری ایسی تے تیسی۔ اے ویڈیو بݨیندا وداں نا، آخر تہاکوں پتہ ہووے کہ میں کون ہاں، میں کتھوں دا، ٹھیک ہے نا؟ میں جو ساوا کلر پاتی کھڑو ہوئے، کیا ہے، کیا ہے؟ ہک تاں جو اے واند دے وچ نا اتنی سلپ ماری ڳئے، بٹھا ݙتی ڳئے، ݙرا ݙتے، میکوں سارا تروڑ مکا ݙتی، چندرا، چندرا سارا تروڑ مکا ݙتی وے۔ نامراد اللہ کرے کݙیں بہشت وچ نہ ونڄے، دوزخ وچ ونڄے۔ چھوڑو سارے ڳالھیں کوں تے بھائی جان عرض ہے کہ بھائی جان میں کون ہاں، کتھوں دا، کون الیندا پیا، میں سرائیکی چ اتنا فٹافٹ الیندا پیا، میں اصل میری ذاتیات کون ہے۔ اے میں ولاگ کل تہاکوں ݙیساں، ٹھیک ہے نا؟ میں اتنا کجھ ݙسیساں کہ بھائی جان میں کون ہاں، میں کتھوں دا، ٹھیک ہے نا، میرا ناں کیا ہے، سارے میکوں ناں تے میرا ڄاݨدے کاشف۔ ہر ولاگر ہے نا، ہر یوٹیوبر، ہر یوٹیوبر اپݨا ہک تعارف کرویندے کہ بھائی جان اتنا، ہر یوٹیوبر اتنا کجھ آکھ سڳدے کہ بھائی جان کہ مطلب اپݨے جیڑھے بندے نا، ویورشپ کوں کور کرݨا ہے، اوکوں انٹرٹینمنٹ کرݨا ہے، جو ولاگنگ بندہ ݙیہدا پئے نا ویور، تے اوکوں پسند آ ونڄے، پسند آ ونڄے اور تہاݙی ویڈیو ݙیکھے۔ میں وی اتنا کوشش کرینداں۔ یار، اللہ پاک دی قسم ہے پیا، میں سوشل میڈیا دے وچ آ تے فیس بک دے وچ خاص طور تے موسٹ فیورٹ ایپ جیڑھی نا میرا یوٹیوب ہے پیا، ٹھیک ہے نا، انہاں ایپاں دے وچ آ تے میں ٻہوں سارا خوش تھیاں، قسم ہے۔ اݙ ڳئن وے رات دیاں نندراں، اݙ ڳئن رات دیاں نندراں۔ بندہ سوشل میڈیا دے وچ آ ونڄے نا، واللہ بقسم پچھے اوکوں ݙینہہ رات ہک کرݨا پوندے، محنت کرݨا پوندے، ݙینہہ رات جان مارݨا پوندے، ہر لڑکی دی کمنٹ پڑھݨا پوندے، ہر ٻڈھڑے دے کمنٹ پڑھݨا پوندے، نوجوان دے کمنٹ پڑھݨا پوندے۔ لفظ لفظ جو فرق ہے پیا۔ تے چھوڑو سارے ڳالھ کوں، میں تھیں کردا پیا اڄ دی ولاگ دے دی اینڈ۔ تے ملسوں انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو، تب تک کے لیے چینل کوں سبسکرائب لازمی کر دو۔ باقی thank you, اپݨا خیال ہی کریسو۔